حيدرآباد ۾ سول اسپتال اندر دوائن جي کوٽ ۽ عملي جي غير موجودگي خلاف مريضن جي وارثن احتجاج ڪيو، مشرل نوجوانن ڊيوٽي تي موجود ڊاڪٽرن ۽ سيڪيورٽي گارڊن تي حملو ڪيو، ڊاڪٽرن پاڻ کي ڪمري ۾ بند ڪري جان بچائي ورتي، ڊاڪٽرن جي مسلسل رابطي باوجود ايم ايس سميت ٻي انتظاميا سان رابطو نه ٿي سگهيو. گذريل رات سول اسپتال حيدرآباد جي ميڊيڪل وارڊ نمبر ٻه ۾ دوائن جي کوٽ، عملي جي غير موجودگي جي مسلسل شڪايتن جو نوٽيس نه وٺڻ تي مريضن جي وارثن وارڊ ۾ احتجاج ڪيو. احتجاج دوران مشرل نوجوان ڊيوٽي تي موجود ڊاڪٽرن ۽ سيڪيورٽي گارڊن تي حملو ڪيو. ڊاڪٽرن هڪ ڪمري ۾ پاڻ کي بند ڪري جان بچائي ورتي پر مشرل ماڻهن گارڊن تي سخت تشدد ڪري اسپتال جي مين گيٽ تائين وٺي ويا. ڊيوٽي ڊاڪٽرز مطابق M S doctor Zawar Shah سميت انتظاميا سان رابطي جي ڪوشش ڪئي پر ايم ايس جو فون معمول موجب بند هو ۽ ٻين آفيسرن سان به رابطو نه ٿي سگهيو. واقعي جي اطلاع تي ينگ ڊاڪٽرز ايسوسيئيشن جي صدر ڊاڪٽر روشن چانڊيو سميت ٻيا اسپتال پهتا ۽ ڊاڪٽرن جي حوصلا افزائي ڪئي. انتظاميا سان مسلسل رابطي ۾ ناڪامي تي ينگ ڊاڪٽرز ايسوسيئيشن سخت ڪاوڙ جو اظهار ڪندي چيو آهي ته اسپتال جي M S doctor Zawar Shah Eid جي موڪلن دوران هڪ ڀيرو به اسپتال جو دورو ناهي ڪيو، ايمرجنسي وارڊ ۾ جتي مريض اچي رهيا آهن اتي دوائون ته ڇا هڪ سرنج به موجود ناهي، پيرا ميڊيڪل ۽ نرسنگ عملو به موجود ناهي. ڊاڪٽر روشن چانڊيو موجب آر ايم او ٻڌايو ته پوري سول اسپتال ۾ صرف پنج نرسون عيد دوران ڊيوٽي تي موجود آهن. ڊاڪٽر روشن چانڊيو چيو ته سول اسپتال حيدرآباد موجوده نااهل انتظاميا سبب شرمناڪ صورتحال اختيار ڪري چڪي آهي، هن صورتحال جو نوٽيس وٺي اسپتال جي صورتحال وڌيڪ خراب ٿيڻ کان بچائي وڃي ۽ M S doctor Zawar Shah نااهلي تي فوري طور تي استعيفيٰ ڏئي.